عزوز سلامتنا تقبلوا فنونا مكتال تركب زغبركم تعزبتنا كما يتوعلوا نلومي عربي كل التلكاتي تفرق مع التنفر أنسترالو هاجراون زينا حيزنا لكم كريمنا لنا مكتالكم بخبر عدم شام تولدي بقنطاتو فيلم بريزيدنت إسياس أفوركي مس تفلاليو سب سلطان إيطاليا بكل التوام تحجز زتيو أب زوبا عن سبا مدبات متياس حربينياتات سنكولانا تابع مخانو تحبيرو أب زوبا ما أكل نتمهارو كالاي درجة سلطانا محبراوي سنفلتت توهيبو أوروبا وحبرة يوكرين 5 بليون دولار دقف كجبرت مال حدا لكاتي توسير أمريكا بسوريا عراق نزركب علامات إيران كتتقع كم زوتنتي قال حلو تشاينا روسيا وتهدروا زمدنا نمدنفع زختمو سمعت متكبارين تفهم اللون حافظة أب ريبوبليك إيطاليا نايسرح عدة الزفتم زلو بريزيدنت إسياس أفوركي ب30 حدن ترن حادة لكاتيتن مزدت فلالي سب سلطان منغستي إيطالياوين تكالاتن أب كل التوام التحجاز زاتيوم لأخات مينستر زينا بملكع سبساب زل أخو تحستولو بيتروس منغس كوربوي بريزيدنت إسياس أفوركي ب30 حدن ترن حادة لكاتيتن مزدت فلالي سب سلطان ريبوبليك إيطالياوين تكالاتن أب كلتاو متحجاز ببصلاتو زتيو مس منستر نقدن وصيت تكالات إيطاليان منستر سبورتن منسياتن مختل منستر قدايات وصان أهقراو متحجازن كمون بحالفتي تكالات بزقبر ركبات بريزيدنت إسياس بوغن إيرترا تحت قرص صرقيا ماي بابور مسناو لمعات تساعات بفلاي دما تحدث تساعات العلا دهبو زقبر اللمخان بمتكاس أب مو هلال ماي تسلاسيلو زلو مدباتن قسقاسون مبريهيبون بريزيدنت إسياس أسعبو أب هبتا عسان توريزمن أقلقلوتات تمرتن تعنان كومون عدنا نزلو عقر صقاتاتن عاقمن بمقلات أب إيرترا نوفري مچوهاوهو سلزلو مس إيطاليا زقبر متحقاز أبزن أب متصقان زعانو تحت قرصن زتكورك خون كم زقبع حبيرون وتوم سبسلطان منغستي إيطاليا بوغنوم بزعبا إيرترا بزح تقداس النسلزلو كوبانيتات إيطاليا قلاحتن أب إيرترا خقبرا كتبابع مخانو مرقاقيصم مس منستر سبورتن منسياتن زتقبر ركب دما ممعبال تحت قرصي عدلات مهدرة تمرتي من لوات تمكرون كالن زتقال لخوينو نناي حبر سراح مبقس زخون ناي سممع سند أب حصير وان كدالو أب مردات بتصحون بعد ما منكسي إيطاليا دلدل نحبراو عبيت أب تحت زبل تيما ب20 شمونتن 20 شعتن تري أب روما أبستقانعو على أفريكان إيطاليان استساتفة بريزيدنت إسياس أفوركن مسوس توقع زلوخن أقدمون مس قداميت منستر إيطاليا جورجيا ميلونين كالوت منسترات تراخيبو أب مدنفع كلتاو زمدنان متحقازن كم تزراربه زذكريون ناب كارزينا مسنسجر أب زوبا عن سبا من نبابرو حربينياتات السنكولان كينات نممحياشن زيادة تربحتي زخون رعدلات نمفتارن زتودبه مدبات متياس حربينيها السنكولان تابعي وتسيتير كوب مهلاو تحبيرهم وكيليرنا بيتيل سلمون بملكع سبساب مزدالو تتحستو ياسين صالح زوبا عن سبا مدبات متياس حربينياتات السنكولان تابعي مخانو جنفر هاقراو محبر حربينياتات السنكولان كينات إيرترا ب30 حدن تري أب كرن أب زقبرو قمقام تحبيرهم بمسرز قربت صبصب اب 2013 بملك لقاحن حاجزن 7.2 مليون نقفا ገንዘብ ከም እተኸፋፈለ ኣብ ንኡስ ዘባታት ከረን ሓጋዝ ዓተከለዛንን ዕላበር ዕድን ዝርከባ ሓርበኛታት ሱንኩላን ድማ በደረጃ ንኡስ ጨናፍር ከም ዝውደባ ከም እተገብረን ን26 ካብኣተን ወለድ ዘይብሉ ልቃሕ ከም እተዋሃበን ተገሊጹ بتوسخي قطباوي من نوابرو سنكولان محياش بزتقبر وفري بملك بروجكت أب مفرط ريت لمعات جرادين بيت ايو حبستيت أحانيت أخلي سرقلان كالإن زنتفو 5 أبالات أستاد فرق مليون نقفالق أحكم التعدل بريهم حربينياتات سنكولان تعناوي كوناتاتهم نمحلاو تواهيلو أبز تمسرته مأكل من قصص أكلات تتكامل سنكولان كم تزدل كم دي اللي تغسط تصبصاب أبالات محبر نستفترولهم عدلات بزقباء كتكملو الزخاخيرو
ሓላፊ ጨንፈር አቶ ሽሙወለ ወለ ገርግስ ኣብ ዘስምዖ ቃል ማሕበር ብደገፍን ምትሕብባር መንግስትን ናይ ስራሕ መሻርክትን ንጥፈታቱ ከም ዘሰላሰል ብምጥቃስ ኣብ መጻኢ ብዝለዓለ ውህደት ከም ዝስራሕ ኣረጋጊጹ ኣብ መወዳእታ መጽናዕቲ ኣባላትን ዘለውዎ ኩነታትን ምክያድ ምቕጻል ምዕዳል ልቃሕ ዝተዘርግሐ ልቃሕ ምምላስ ከምኡውን ኣብ ጨናፍር ዝካየዱ መደባት ንምዕባይ ወፍሪ ምክያድ ካብ መደባት ስራሕ 2024 ምዃኖም ተገሊጹ ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ሪቶ ኣብ ውዳቤ ማሕበር ዘይኣተው ስንኩላን ከም ዝጥርነፉ ክግበር ኣብ ንግዳዊ ንጥፈት ንዝኣተው ተጣየስቲ ስንኩላን ስልጠና ክወሃብ ኣብ ሓርበኛታት ስንኩላን ዳህሳሳዊ መጽናዕቲ ክካየድ ከምኡውን ክፍሊት ኣባልነት ብዕቱብ ክትሓዝ ተላብዮም ኣብ መምሕዳር ዞባ ዓንሰባ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኮሎኔል ፍሳሐ ጽዮን ግርማይ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል መነባብሮ ሓርበኛታት ስንኩላን ኩናት ንምምሕያሽ ዝዓለመ ሓገዛት ቀጻሊ ከም ዝኾነ ብምርጋጽ ዝያዳ ተረባሕቲ ዝኾኑሉ ዕድላት ምፍጣር ክስራሕ ተላቢሙ ጨንፈር ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ዞባ ዓንሰባ 349 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 2285 ኣባላት ኣለዎም ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ተጠቃምነት ዜጋታት ኣብ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንምድንፋዕ ኣብ 2023 ዝምስገን ዕማማት ከም እተሰላሰለ ኣብ ዝገምገመሉ ኣኼባ ሚኒስተር ፍትሒ ፈውዝያ ሃሽም ብዛዕባ መደባት 2024 ኪኒኡን ናይቲ ሚኒስትሪ ዝምልከት መግለጺ ሂባ ወኪል ኤሪና ደምሳት ጸጋይ ተወሳኺ ጸብጸብ ኣሎ ኣዲብ ዓብዱ ከቕርባይ ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ገስጋስ ልምዓታዊ መደባት ንምድንፋዕን ተጠቃምነት ዜጋታት ኣብ ማሕበራዊ ኣገልግሎታት ምስፋሕን ኣብ 2023 ዝወሰዶ ተበግሶታት ብፍላይ ኣብ ቀረብ ማይ ዘተባብዑ ውፅኢት ከም ተረኽበ ብ2930 ጥሪ ብዘካየዶ ኣኼባ ገምጊሙ ሓለፍቲ ክፍልታት ኣብ መሓደርቲ ንኡዞባታት ሓለፍቲ ጨናፍር ሚኒስትርታትን ካልኦትን ኣብ ዘቕረብዎ ጸብጻባት ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ልዕሊ 88,000 ሜትሮ ዓግማት ክጽገን እንከሎ ሰፊሕ ስራሓት ምፍዋስ ማይ ኩዑታትን ምስራሕ ዛላታትን ከትርታትን ከም እተኻየደ ኣብ ንኡዞባታት ኣፍ ዓበትን ጊንዳዕን ድማ 4 ዲጋታት ከም ተዛዘማ በሪሁ ኣብ ወርሒ ጉንበት ብዝሃረመ ዘይንቡር ዝናብ ኣብ ወርሒ ሰነ ዝተረኣየ አንበጣ ምድረ በዳ ከምኡውን ካብ 17 ጥቅምቲ ካብ ጎረባብቲ ሃገራት ሰጊሩ ሰፊሕ ጎላጉል ጸፈይ ዕስለ አንበጣ ምድረ በዳ ብዝተወስደ ውሁድ ናይ ቁጻር ስጉምታት ክግታእ ብምኽኣሉ እኽሊ ብዘይጸገም ናብ ቆፍኡ ከም ዝኣተወ ተገሊጹ ኣብ መዳይ ትምህርቲ ድማ ኣብ ንኡዞባ ገልዓሎ ህንፃዊ ጸገማት ጸንሐን ኣብያተ ትምህርቲ ክጽገና እንከለዋ ብርሑቅ ገጠራት 5 ሓደስቲ ናይ መብኣታ ኣብያተ ትምህርቲ ከም ተኸፍታ ከምኡውን ኣብ ናቕፋን ጊንዳዕን ጽውማን ዝመሃሩሉ ክፍልታት ከም ተዳለወ ኣብ ዝቐረበ ጸብጻብ ተሓቢሮም ጥዕና ዜጋታት ንምሓስ ብሓፈሻ ናይ ኣዴታትን ህጻናትን ድማ ብፍላይ ናይ ዝተኻየዱ ንጥፈታት ኣብ ዘጠቓለለ ጸብጻብ ኣገልግሎታት ክትትል ቅድምን ድሕርን ሕርሲ ክታበት ህጻናትን ኣዴታትን ምክልኻል ሕማም ዓሶን ካልእ ስራሓትን ዝነበሮም ብልጫታትን ድኽማትን ተዘቲሎም ኣብ መደባት ማሕበራዊ ድሕነት ድማ ኣስታት 13.6 ሚልዮን ናቕፋን ስድራ ስዋኣት ክኽፈል እንከሎ ብኮርፖሬሽን መድሕኒ ኤርትራን ካብ ሰራሕተኛታት መንግስትን ዝተዋፅአ ኣስታት 1.7 ሚልዮን ድማ ንጽጉማት ስድራ ቤታት ስዋኣት ተመቃሪሑ ተሳተፍቲ ብዝቐረበ ጸብጻባት ድሕሪ ዘካየድዎ ዓሚቕ ዘተ ጸገማት ንምእራም ክውሰዱ ዘለዎም ስጉምታትን ገስጋስ ልምዓታዊ መደባት ንምድንፋዕን ብቐዳምነት ኣብ ዝስርዑ መደባት ሓሳባት ርእቶታትን ለቦዋታትን ኣቕሪቦም ኣብ ማሓዳሪ ዞባ ወይዘሮ ስመረት ኣብርሃብ ዘስማዓቶ ቃል ኣብቲ ዞባ ዘለዉ ጸገማት ብዙሓት እኳ እንተኾኑ ምስ ኩሎም ኣካላት መንግስቲ ብምውሃድ ከምኡውን ኮምን ኣባላት ህዝባዊ ሰራዊትን ማእከል ዝገበረ መደባት ልምዓት ብምሕንጻጽን ዘተባብዕ ገስጋስ ከም ተመዝገበ ብምሕባር ኣብ መደባት ምዕቃብ ሓመድን ማይን ብሓፈሻ ምስራሕ ከዘንቲ ማይ ድማ ብፍላይ ዝተረኸበ ዘተባብዕ ውፅኢት ብዝሓየለን ብዙወርፀፀ መልክዑ ክድፍኣሉ ምዃኑ ኣገንዚባ ኣብቲ ኣጋጣሚ ሚኒስተር ፍትሒ ፈውዝያ ሃሽም ከም መቐጸልታ ናይቲ በብዞብኡ ክካየድ ጸንሐ ምሕባር መደባት 2024 ኪንዩን ንሓለፍቲ ምሕዳርን ኣባላት ባይቶን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መግለጺ ሂባ ንሳ መግለጺኣ ኣብ 103 ምሕደራት ከባቢ ዝርክሑ ሽማግለታት ክሳብ መፋርቕ ወርሒ መጋቢት 2024 ዝርዝሮም ናብ ሚኒስትር ፍትሒ ክቐርብ ኣተሓሳሲባ ሃማማት ዞባ ማእከል ካብ ኩለን ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ንዝተዋፁ 150 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 242 ተምሃሮ ኣብ ማሕበራዊ ስነ ፍልጠት ዘተኮረ ናይ 2 ሰሙን ስልጠና ሂቡ እቲ ስልጠና ሃገርን ሃገራውነትን መንእስያትን ሃገራዊ ኣገልግሎትን ዕኑድ ሃገራዊ ቻርተር ቴክኖሎጂ ሓበሬታ ትርጉም ስነ ሓሳብ ኣእምራት ፖለቲካን ፍልስፍና ሃይማኖትን ከምኡውን ታሪክ ሃማማት ዘጠቃለለ እዩ بحد الكاتب استخايد سنة سرعات مزام حلافي جنفر هامات أتو سامسون كفلة تسلطنا أفلطون حتن زبرخ مخانبة متكاس بتصبق كمتخذات الو جريسوم أبتي أقاتامي وكلتي بيت صحفة هجدفن جنفر منيستر تمرتزوا مأكلن كمون حلافي مكتال زوباتات مأكلاي بيت صحفة هامات
نسلطنتي ممأزن حسابات هيبهم أبوهم برهامات أتو صالح أحمد دين بوغنو سلطنتي كسيمم مبزلو سلطنا أب ميزان تلاو تراك هلوهم بملباو تمساسال سلطناتات كم زوهاب حابيرهم أب سلطنا كاب كالاي درجة بيت تمرتي مقركا نوز زوالوغو عن سبا زمتسو تمهارون كم تساتفو تفليتو لهم أب زوباغاش باركا ناستات شدش توارح أب زغتسألة كالاي درجة سلطنا معلمة زد تساتفا عسر تحمش تدك أنستيو بعسران شعات تنطري تأمريغن أب بارنتو أبستخايد سنسرعات حلافيتج أنفر هماده ويزرو يحدقا يوهانس دك أنستيو بقع مويان تمرتن كاسيمن أبركتون أب حبرة السبن مبرخ حيال سعرية كايدا خمزلو بمقلات وهد سعري مشارختي أكلات كعزز الزخاخيران مينستر عيون محبرة ودحنتن ويزرو الأول قبر أبوغنا سلطنتين زقسم أمويا دليتن تبقسن حويسا من نابرون كم حيشا الزخاخيران زي سعب زينا وصعي زخبركم تعزبتنا مكتالكم كتصلوا دقيمنا بخبر العد أوروبا وحبرت بحادة لكاتي تبزق عن عاقبة مرحتي أبال هاجرات نيوكرين ناي 5 بليون دولار دقف كجبر والسينوم أتي نسبة ودقف كم زوع الزت تقلت جنزبة ودقف أوروبا وحبرت أب تحساس كل تشحين عسران سلستنا بستغير وعلى مرحتي أبال هاجرات بهنغاري تقبلنا سلزي رخبة كم تعقته يذكر إذا دقف نتي يوكرين بأمريكا مبتعز تأتولا جنكا بكونغرس أمريكا تعقي تزركب دقف زتك بمخانو لعلا قداسنت كم زليوم سب مز يوكرين حابيرهم بريزيدنت كوميشن أوروبا أورسولا فوندر لاين أب ذهبتو مجلسي أمريكا تمساسال سقمتي كتوسد تسوي عام إذا دقف زي بريزيدنت يوكرين فولوديمير زيلينسكين لعلوت سب مزي أوروبان دحر زكايرو تعو زمته أب وسان مبتعو يوكرين أب كتباو تاخيلا أتيا خمزلا زمسكر مخانو تقليصهم إذا حدش جنزباو دقف كساب زمت صور حمقابيت أب كازنا يوكرين كأتو تثبيت كم زقبر يقلص كوانتلو أب مسعي أوروبا وحبرت يوكرين توسخ جنزباون وتهدرون دقف كم زقبر زاتو مبتعتات كتكبر كشجر مخانو مستزوبا قربز زلهم يحبرهم منجست أمريكا أب سوريا العراق تركينو قبل على زركب وتهدروا علامات إيران متقعتي كفت سم كم زو السنة مع كنازينا بخل تلكاتيت عليهن تسقمتي ملسا قبرنايتي قبل علي أب زوبا مع كلام براق زركب معسكرات ربحات أمريكا زكاية زلو تخطط المتقعتات بحفشة بعسران شمون تنطريا بيوردانوس قبل على زركب معسكر أمريكا استفت سمن هو الثلاثة وتهدرات زغزفن متقعت مخانيو زقلت زلهم صحافي قديات وصاي أمريكا صحافي قدات مكلخال أمريكا لويد أوستين بحادة الرياب زهاب وغايزتا مغلسي أما كلام براق قبل على زركب معسكرات ربحات هاجرو زكاية زلو متقعتات ببدرجو ملسا قبري كم زوها بلو آفليتهم دبداب إسرائيل لابل علوش متغازة بشوعات تقمتي كل تشحن عسران سلستن كابز في المندحر قبل علي أب عراق سوريا يردان السنزر كب علامات أمريكا لعلي 200 سوسان متقعتات كم اتفتصمه صبصبات ينصرهم زمع بالتات زي أمريكا تزوبا كتكتلو زصنحت استراتيجي فشلن اعناون مخانو كم زمسكر مستزوبا قربز زلوم تنتنتي يقرصوم هزباويت ريبوبليك تشاينا روسيان وتهدروا زمدن ان مدنفع زختمو سمعت نمتكبار بعتوب كم زنطفا غريصن ሚኒስተር ምክልኻል ቻይና ዶንግ ጃንን ሚኒስተር ምክልኻል ሩሲያ ሰርጌ ሸይጉን ብ31 ጥሪ ኣብ ዘካይድዎ ናይ ማንዛ ርክብ ተግባራት ያቀዲሙ ብመራሕቲ ዝተፈረመ ስምምዓት ንምርጋጽ ይሰርሑ ከም ዘለው ኣፍሊጦም ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሩሲያን ኣቀዲመን ወተሃደራዊ ዝምድና ንምድንፋዕን ኣህጉራውን ዞባውን ጸጥታን ሙሓስ ዘኽእል ስምምዓት ከም ዝኸተማ ጸብጻባት የረዱም كما قالت كلتا سمعتها بملوات وتهدراو تكنولوجيا حبريتان بزلعه كم السرحه دما جليسن الله كلتين هاجرات ابو وتهدراون صطاو مريات طراي زيكونه اب قطباون كال صلاتاتن زلون زمدناتاتون ان دنفعي خيد كم زلو صبصبات يتقصم امريكا ابوشتي قدات هاجرو ايداكا بمئتاو كتحيب منغست فنزويلا دغيمو صويعم منغست فنزويلا نزي صويعت زي زغربه امريكا مس بريزيدنتاو مرچا اتحيزا ابل على هاجرو داغماي قطباو غدا كتصدق دحر موسانايو بريزيدنتاو مرچا وشتاو قدات هاجرو طراي مخانو زغلص بريزيدنت نيكولاس مادورو ات مرچا منغستي بزمرصو غزين كونتاتن كم زكايد ارديوم
መንግስቲ ቬኔዙዌላ ንረብሓታት ኣሜሪካ ከም ዝድግፋ ንዝገለጾም መራሕቲ ተቃወምቲ ሰልፍታት ኣብቲ ምርጫ ከይሳተፉ ከም ዝኸልከለ ኣሜሪካ ድማ ነቲ ስጉምቲ ከም ተቃወመቶ እዩ ዝግለጽ ዘሎ ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ኣጽኒዓቶ ዝጸንሐት ቁጠባዊ እገዳ ዘርብሓ ቅድመ ኩነት ኣብ ግምት ብምእታው ኣብ ወርሒ ሕዳር 2023 ኣልዒላቶ ድሕሪ ምጽናሕያ ደጊማ ተጽልቆ ዘላ በይናዊ ዘይሕጋዊ እገዳታት ቀንዲ መሳርሒ ፖለቲካውን ወተሃደራውን ዕብለላ ኣሜሪካ ኮይኑ ከም ዘሎ ጸብጻባት የረዱ ኣብ ናይሮቢ ኬንያ ዛጊድ ጠንቁ ዘይተነጸረ ኖት ጊጋ ዝብ ዘስዓቦ ሓደጋ ባርዕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ተቃሊሑም በቲ ጋዝ ጽዒና ኣብ ዝነበረት መኪና ዘጋጠመ ሓደጋ ህሱያት ዝርከቦም ልዕሊ 200 ሰባት ከም ዝቆሰሉ ዝጠቐሱ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሓያል ኣባይትን ትካላትን ከም እተቃጸለ ገሊጾም እቲ ባርዕ ብዝፈጠሮ ስጋት ነበርቲ ናይቲ ከባቢ ናብ ውሕስ ቦታ ከም ዝጉዕዙ ከም እተገብረ ዝጠቐስቶም ሰብ መዚ ቁጽሮም ብልክዕ ዘይተነጸረ ሰባት ከም ዝሞቱ ዝተደብዩ ከይህልው ናይ ምንዳይ መስርሕ ይካየድ ከም ዘሎ ኣረድዮም እቲ ኣብ ሰፊሕ ክፋል ከተማ ናይሮቢ ዝተሰምዐ ኖትጊ ኣብታ ከተማ ራዕደ ከም ዝፈጠረ ተሓቢሩ መንግስቲ ኮሎምቢያ ኣብ ሃገሩ ተኸሲቱ ብዘሎ ብርቱዕ ደርቂ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣውጁ እቲ ስጉምቲ በቲ ኣብ ታሪኽ ሃገሩ ዝሓየለ ምዃኑ ዝተገልጸ ተርእዮ ንዝተሃስዩ ወገናት ንምርዳእ ዘኽእል ከም ዝኾነ ፕሬዚደንት ጉስታቮ ፔትሮ ሓቢሩ ብሰንኪ ደርቂ ትሕዝቶ ምንጭ ማያት ሃገሩ ብኣስታት 65 ሚታዊት ከም ዘንቆልቆለ ዝጠቐሰ ፕሬዚደንት ፔትሮ ህዝቢ ውሕሉል ኣጠቓቕማ ማይ ከዘውትር ጸዊዑ በቲ ክስተት ቦጎታ ትርከበን ብርክት ዝበላ ከተማታት ተሃስየን ምህላውን ጸብጻባት የረዱ ኣብ ኮሎምቢያ ጥራይ ዘይኮነ ኣብ ካልኦት ሃገራት ላቲን ኣሜሪካውን ተመሳሳሊ ሓደጋታት ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት የረዱ እቲ ሓደጋ ብደረጃ ዓለም ተኸሲቱ ናይ ዘሎ ክሊማዊ ምዝባል ሳዕቤን ከም ዝኾነ ክኢላታት ኣከባቢ ይጠቕሱ ነስተዓዝ ተለለው ዜና መሰናዶ ንምዛም ቀንጥታቱ ክደግመልኩም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ምስ ዝተፈላልዩ ሰበስልጣን ኢጣልያ ኣብ ክልተኦም ምትሕግጋዝ ዘትዩ ኣብ ዞባ ዓንሰባ መደባት ምጥያስ ሓርበኛታት ስንኩላን ኣተባብዐ ምዃኑ ተሓቢሩ ኣብ ዞባ ማእከል ንተምሃሮ ካልኣይ ደረጃ ስልጠና ማሕበራዊ ስነ ፍልጠት ተዋሂቡ ኤሮፓ ሕብረት ንዩክሬን ናይ 50 ቢልዮን ዶላር ደገፍ ክግበር ትማል ሓደ ለካቲት ወሲኑ ኣሜሪካ ኣብ ሶርያን ኢራቅን ዝርከብ ዕላማታት ኢራን ከተጥቅዕ ከም ዝወጠነት ይቃልሕ ኣሎ ቻይናን ሩስያን ወተሃደራዊ ዝምድና ንምድንፋዕ ዝኸተሞ ስምምዓት ንምትግባር ይነጥፋ ምህላውን ሓቢራ نلوم عربي كل التلكاتيت فرق معلتن فرانس ترى لو زينهم السنة دو بزازي مله برخ معلتين